اللہ مان بخشے۔ کلمہ شہادت۔ راہ ݙے نا، تھوڑا جیہا ٹردے ونڄن۔ ایݙوں لین بݨا کے لے ڳیا، لے ڳیا۔ ہائے لالو، ایݙوں بعد کر کے سائیں انہاں پہلے ݙیکھ نا، ٹائم پورا ہے۔ جنازے the time پورا ہے بھائی۔ تھوڑا جیہا لڳے۔ کلمہ شہادت۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، خصوصاً سرکار کے اہل بیت، والدین کریمین، محبین، عاشقین، خصوصاً الٰہ العالمین اس مرحوم کی روح کو پیش کرتا ہوں۔ الٰہ العالمین اس کلام پاک کی برکت سے بھائی محبوب کی تمام منزلیں حاصل۔ آمین۔ الٰہ العالمین بتقاضۂ بشریت اگر کوئی غلطی خطا ہوئی ہے تو معاف۔ آمین۔ اللہ۔ کلمہ شہادت۔ پھر آؤ، پھر ونڄو، پھر ونڄو، پھر ونڄو، پھر ونڄو، پھر ونڄو۔ چلو۔ کلمہ شہادت۔ پھر ہٹ ونڄو۔ صبر، او پاوݨ ہے، ہر شے پاوݨ ہے۔ تھوڑا سائیڈ۔ کپڑے پائے ہوئے تلے۔ کپڑے پا۔ استاد۔ ہاں بھائی محمود۔ میں۔ ترے بندے وچ لاؤ نا، ہک ہور بندہ لاؤ جیڑھے لاؤ۔ اتنے بندے تھوڑا جیہا حوصلہ کرساں نا، کم سارا سدھا تھی ویسی۔ سامݨے جیب وچ۔ محمود، ساری تو ایݙے منہ کرے۔ اے توں نہ، توں منہ کر کھلو سر۔ نہ، تیں چاوݨے، تیں چاوݨے۔ میں چاہنا جی، اے سݨ ݙے نا۔ محمود، اے سݨ ݙے۔ اے سݨ ݙے۔ بسم اللہ۔ چاوݨا تساں۔ انشاءاللہ اساں کلمہ شہادت۔ تھوڑی پچھے کر جا تے چاوے نہیں منجی۔ باہر نکلا، باہر نکلا لالا۔ مندیاں نوں سینے لا جاویں، جدوں مراں تے سوہݨیا آ جاویں۔ پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اس کلمے دے راز نیارے نے، اس ݙبے ہوئے ٻیڑے تارے نے۔ سانوں دسیا نبی پیارے نے، پڑھیے لا الہ الا اللہ، حق لا۔ وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب السقر، وقنا عذاب جهنم، وقنا عذاب الميزان۔ یا الہ العالمین، جو کلام مقدسہ میں خود تلاوت کیتی، جیندا ثواب حاضرین ملی چکے، اس کلام پاک دا ثواب، ذکر اذکار دا ثواب، نعت خوانی دا ثواب، آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ اقدس دے اندر ہدیۃً، تحفۃً، نذرانۃً، عقیدتاً پیش کریندے ہیں۔ یا الہ العالمین، قبول و منظور فرما۔ آمین۔ یا الہ العالمین، آپ علیہ الصلوٰۃ والسلام دے طفیل کر کے اڄ تک جتنے مومن مسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، جملہ انبیاء علیہ الصلوٰۃ والسلام، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، تابعین، تبع تابعین، اولیاء عظام، اہل بیت اطہار، بزرگان دین، علماء کرام، سلف صالحین، ائمہ مجتہدین، شہداء کربلا، شہداء احد، شہداء بدر، غوث، قطب، ابدال، جتنے دنیا توں رخصت ہو ڳئے، ساراں دی روح نوں ایصال ثواب کریندے، یا الہ العالمین قبول و منظور فرما۔ آمین۔ یا الہ العالمین جتنے بھی اس قبرستان دے اندر مدفون ہیں، تمام دی روح نوں ایصال ثواب کریندے، یا الہ العالمین قبول و منظور فرما۔ آمین۔ یا الہ العالمین خصوصاً بالخصوص اس کلام پاک دا ثواب آقا علیہ الصلوٰۃ والسلام دی طفیل، یا الہ العالمین منکر نکیرین دے سوالات دے اندر آسانیاں پیدا فرما۔ آمین۔ یا الہ العالمین آقا علیہ الصلوٰۃ والسلام دی شفاعت کبریٰ نصیب فرما۔ آمین۔ یا الہ العالمین لواحقین نوں صبر جمیل اور اجر عظیم عطا فرما۔ آمین۔ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، آمين، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رءوف رحيم۔ آمين۔ وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔ آمین۔ بسم اللہ۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصل علیہ۔ اللہم فرج لنا بدخول القبر واختم لنا بالخیر والظفر واغفر لنا ولوالدینا ولجمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم مغفرتک اوسع من ذنوبی ورحمتک ارجی عندی من عملی۔ یا اللہ، پیارے حبیب صدقے، یا اللہ، مرحوم دی بخشش فرما۔ یا اللہ، جنت، یا اللہ، مقام عطا فرما۔ یا اللہ، لواحقین۔